بجتا ہے ڈنکا آج بھی ان کے نام کا سو گئے رخ موڑ کے جو گردش ہے ایام لبيك يا رسول الله لبيك يا رسول الله لبيك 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 او غازی تنویر نو ویکھ کے کہندن تو یونیک ہے تو ہولی مین ہے دسو اے انگریزاں کلمہ رسول اللہ دا نہیں پڑھیا او غازی اسلام نو ویکھ کے کہندن تو یونیک ہے تو ہولی مین ہے او دسو ذلیلو تسا کلمہ پڑھ کے ممتاز نو دہشت گرد کیا بس ایدا جواب ہاں جی غازی تنویر صاحب مینوں خود دسی اے گل کہن لگے پورا جیل دا عمل ہے مینوں کہندا ہولی مین او تو تے ہولی مین نے جنیا کہندن میں پگڑی بن کے موڈے تے دھوتی رکھ کے تسبیح پڑھدا تے سارے انگریز مینوں کہندن او 10 جنیا تو کی کیتا ہوئے او خوش گفتگو بھی کر رہے ہون میں آ جاواں تے کہندن چھڈ دے اوئے گندی گلاں نہ کرو ہولی مین آ گیا سارے بولو نا یار اے کوئی يا رسول الله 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 ديوان ديوان يا رسول الله يا نبي ديوان يا رسول الله يا رسول الله توجہ بھائی توجہ بھائی بات او دسو ذلیلو پورا میں کہنن میں ایک انگریز اج تک نہیں ملیا اے پرسو میں پچھلے تو پچھلے دن میں بارو پیر بارو شریف گیا رستے چ انہاں دا فون آیا انہاں مینوں فرمایا اج تک انہاں دا کوئی افسر کوئی قیدی کسے ایک نے بھی مینوں نہیں کیا تو غلط کام کیتا ایک انگریز بھی مینوں ایسا نہیں ملیا جنے کیا غلط کام تو کیتا او دسو اے تسی ججاں سمیت صدر سمیت او دہشت گردی دی عدالتاں سمیت حکمراناں سمیت او شیخ الاسلام سمیت او ذلیلو تساں کی کلمہ پڑھیا او نہ نہیں پڑھیا تو کہندے نو کہندے مینوں اٹھ کے کہندے ایک بڈھا انگریز اے بڑا امیر قیدی اے مینوں او کہن لگا او دسو اے جنیا تو قید وچ ہویا اپنے نبی دی عزت تے پیرا دتا ہی تو مینوں اپنا بینک دا اکاؤنٹ نمبر دے میں تیری خدمت کرنا چاہنا لبيك يا رسول الله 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 میں صدقے اسے نام کے میں قربان اسے کرام کے علماء دلیر ہوں تہاڈی وجہ تو دین کھڑیا اے کہنے سپیکر تھوڑے جے اندر کر دیو اور تھوڑے جے پیچھے کر دیو پیچھے نے اپ اترا تیرے پیو دا ملک ہے ہاں جی ملک رسول اللہ دے نالے نے پاک نہ جڑی خاک لگی دی برکت نہ اے ملک بنیا توجہ گل کوئی سمجھ آئی کوئی نہیں میں صدقے سے نام کے میں قربان سے کرام کے کیا ہو رہا ہے ہو رہی ہے دونوں عالم میں تمہاری واہ اے تہاڈی واہ واہ بڑی بڑی چیزاں نو مار گئی اڑی ہاں ایک پہلے لبیک ہی مارنی ہن واہ واہ اے کہندن کمال ہے یہ نواں تو نواں کام میں کہ بچو گل وچ ہو رہے اے مولوی خادم اپنی طرف کوئی تھوڑی گل کر رہے گل وچ ہو رہے ہاں گل وچ ہو رہے میں کوئی میرا تے تقریر دا پروگرام ہی اے نہیں سی جڑی میں کر رہا اے گل وچ ہو رہے ہاں گل وچ ہو رہے میں اپنی طرف واہ واہ تھوڑی کرا رہا میں صدقے اس نام کے ہن لبیک دے نال واہ واہ وی کرنی انہاں کہے کہ اے کی واہ واہ انہاں کہے واہ واہ تو سنی نہیں اس دن میں صدقے اس نام کے
میں قربان اس اکرام کے میں صدقے اس انعام کے میں قربان اس اکرام کے ہو رہی ہے دونوں عالم میں تمہاری واہ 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 دو رہی ہے دونوں عالم میں تمہاری یہ بھی کوئی شرمان والی گل ہے یار ہو رہی ہے دونوں عالم میں تمہاری واہ واہ ہو رہی ہے دونوں عالم میں تمہاری واہ واہ اسا کوئی غازی علم الدین صاحب کا موسمی نام تے لیندے نہیں ہاں میں غازی علم الدین صاحب کا موسمی نام اے سارا کوئی غازی صاحب کا تصرف ہے میرے دربار تے کوئی واہ او میرے دل گل اسی موسمی نام تے لیندے نہیں بے اونوں سایا میں تے پورا سال نام لیندا بابے دا ہاں میں تے پورا سال بابے دا نام لیندا بابا اے نہیں بے چٹی داڑی ہوے بابا ہوے جنہ دا رسول اللہ نے تختہ دار تے انتظار کیتا فرمایا غازی تختہ دار تک پہنچنا تیرا کام ہے آگے سنبھالنا ہمارا میاں والی کوٹھڑی تشریف لیا ہوا بابا ہوئے ہاں جی جنہ دی میاں والی کوٹھڑی جو تشریف لیا فرمایا پریشان نہیں ہونا میں آگے انتظار کر رہا ہوں کیوں جی پتہ سی نا مہمان آوے تے میزبان انتظار تے کرتے ہیں گل وچ ہو رہے میں صدقے اس انعام کے کیوں جی جلیو جنہ نے اپنے سیاسیاں دے نعرے لائے تسی دنیا آخرت دے جنہ پریشان ہونا ہے لیکن اس پریشانی دا ویڑا کوئی نہیں رہنا آج لے ان کی پناہ آج غیرہ دے نعرے چھٹو آج حضور کی بات کرو اے نعرہ ساتھ جیڑا تسی پکا لیا جلے ہوئے تھے حشر میں بھی ایک برپا ہو جانا ہے ہم ایک طلب بیک لگنا ہے دوسرا تسی کہنا ہے واہ واہ حضور آگئے او جی او اللہ حضرت بریلوی کی ایسی کمال والی بات ہے جناب کمال والی بات ہے کیا یہ ذوق کہہ کے اے جی ذوق اے شفاعت کی گل کرتے حضور آ رہے کیا ہی ذوق افضا شفاعت ہے تمہاری واہ ہاں جی کیا ہی ذوق افضا شفاعت ہے تمہاری واہ قرض لیتی ہے گناہ پرہیزگاری واہ جدو حضور اپنے چہرے انور نال جلوہ گر ہون گے خامائے قدرت کا حسن دستکاری واہ واہ او دن سارے پھر ایسی کھڑے ہو کے کی کہاں گے کیا ہی تصویر اپنے پیارے کی سواری واہ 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 کیا ہی تصویر اپنے پیارے کی سواری واہ واہ کیا ہی تصویر اپنے پیارے کی سواری واہ واہ کیا ہی تصویر اپنے پیارے کی سواری واہ واہ پارائے دل بھی نہ نکلا دل سے تحفے میں رضا پارائے دل بھی نہ نکلا دل سے تحفے میں رضا ان سگانے کو سے اتنی جان پیاری واہ کیا ہی ذوق افضا شفاعت ہے تمہاری واہ کیوں جی جدو حضور تشریف لے آن گے تے پھر محشر کی منظر ہونا ہے واہ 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 کیوں جی غازی صاحب کوئی غلام آئے پریشان کیوں جی غازی صاحب کوئی آئے کہ نہیں غلام جناب میں غازی صاحب نہ گل کر ہاں جی آئے کہ نہیں جی نہیں نہیں غازی صاحب نہ گل لے تو اڑنا تو گل نہیں ہاں جی ہونا نہ ہاں جی دسو کوئی یہ نہ بیچ کوئی کھوٹا تو نہیں ویکھیا واہ واہ یہ نہ نے پوری دنیا دی جناب ہاں جی واہ واہ کیا
جاہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ او بھائی پچھلے بھی آواز دیو بھائی تھوڑی بھی واہ واہ لیکن تھوڑی جی واہ واہ کٹنا میں اتنے زندگی قدری زور لایا جڑا آج لا دیتا ہے اے واہ واہ دیتے لایا کیا ہی تصویر اپنے پیارے کی سواری واہ خامائے قدرت کا حسن دستکاری واہ واہ کیا ہی تصویر اپنے پیارے کی سواری واہ واہ اتیف سرا من طلعتہ و شذو بدا من مفرتی اور پیر صاحب تصویر کی گل کرنے لگا اتیف سرا من طلعتہ و شذو بدا من مفرتہ فسکرت ہونا من نظرتہ نینا دیا فوجان جتڑیاں کیا ہی تصویر اپنے پیارے کی سواری اتیف سرا من طلعتہ و شذو بدا من مفرتہ فسکرت ہونا من نظرتہ نینا دیا فوجان جتڑیاں تو ابرو کا اس مثال دسن جت نوک میاد تیر چھٹن لبا سرخا کھانگے لال یمن چٹ دن موتی دیا ہن لڑیاں اے سورت نو میں جانا کھا کیا ہی ذوق افیا افزا شفاعت ہے تمہاری اے سورت نو میں جانا کھا جانا جانا کھان کے جانے جہان آکھا سچ آکھا دے رب دی یہ صورت ہے بے صورت تھی کیا ہی تصویر اپنے پیارے کی سواری یہ صورت ہے بے صورت تھی بے صورت ظاہر صورت تھی بے رنگ جسے اس مورت تھی وچ وحدت پھٹیاں جد گھڑیاں کیا ہی تصویر اپنے پیارے کی سواری یہ صورت شالہ پیش نظر یہ صورت شالہ پیش نظر رہے وقت نزات روز حشر قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری لاہو مخت و مخدد برد یمن من بھامری جھلک دکھاؤ سجن او مٹھیاں گالی علاو مٹھن جو ہمرا وادی سن کریاں کیا ہی تصویر اپنے پیارے کی سواری لبائی سبحان اللہ ما اجمل کا ما حسن کا اے حضور دے چہرہ انور سبحان اللہ ما اجمل کا ما حسن کا ما اکمل کا کتھے مہر علی کتھے تیری سنا گستاخ کیاں کتھے جالڑیاں کیا ہی تصویر اپنے پیارے کی سواری رخ دن ہے یا مہر سما یہ بھی نہیں وہ بھی نہیں کیا ہی تصویر اپنے پیارے کی سواری رخ دن ہے یا مہر سما یہ بھی نہیں وہ بھی نہیں شب زلف یا مشک خطا یہ بھی نہیں وہ بھی نہیں خورشید تھا کس زور پر کیا بڑھ کے چمکا تھا کمر بے پردہ جب وہ رخ ہوا یہ بھی نہیں کیا ہی تصویر اپنے پیارے کی سواری کیا ہی تصویر اپنے پیارے کی سواری کیا ہی تصویر اپنے پیارے کی سواری او کیڑا علم ہے جڑا 13 گھنٹے ممتاز کے خلاف تقریر کرا دے وے او لانتیا تو علم پڑھیا او اتنا یہود و نصارا دا مال کھا دئی اتنا یہود و نصارا دا مال کھا کے کہندا ممتاز قاتل ہے اے علم پیر میرا لشادا لکھیا پڑھیا سب بھلا رہی لکھیا تن ہاں ایتھے تے پیر میرے علی شاہ جے علم لدنی حاصل ہوے ایک جھلک ویکھے تو کہندا مینوں حضور انج ملے مینوں حضور انج ملے تے تو ممتاز دے خلاف تقریر کر کے ذلیلا ہن دس اے حضور دے غلام ڈی چوک بھی ویکھے جنازہ بھی ویکھے لانتیا تو کی کھٹیا لکھیا پڑھیا سب بھلا رہی ایک نام سجن دا ہاں 24 گھنٹے حضور کی بات ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لولو دل لگیا بے پرواہ نال جتھے دم مرن دی
کیا ہی تصویر اپنے پیارے کی سواری کیا ہی تصویر اپنے پیارے کی سواری لبيك يا رسول الله لبيك يا رسول الله لبيك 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 لبيك غیرہ دے نعرے لانے ایک گلا آج پھٹ دا دے پھٹن دے لبائی بولو لبائی یا رسول اللہ لبائی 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 یا رسول اللہ لبائی لبائی یا رسول اللہ لبائی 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 لبائی يا رسول الله لبيك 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 يا رسول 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 لبيك لبيك يا رسول لکھیا پڑھیا سب بھلا رہی او کیڑا علم ہے لکھیا پڑھیا سب بھلا رہی ایک نام سجن دا گا رہی رگ رگ تے لولو ساہا نال دل لگیا بے پرواہا نال کیتی بھج کے وان کباب ہوئے پیتے بعد شراب خراب ہوئے سرشار تے بے تاب ہوئے اونا خونی مست نگاہا نال کیتی وچ غما غلطان ہوئے اندر یاد سجن مستان ہوئے حیران تے بہو پریشان ہوئے اونا پیچیاں زلف سے آہا نال کیا ہی ذوق افضا شفاعت ہے تمہاری عشق دا ذائقہ ذوق والا جس چکھ لیا سوئی جاندائی ہر ایک نو قد پرکھوں دی کوئی لکھ تھی ایک پچھاندائی ہمت ہاریاں دا کم عشق نائی کم شیر دلیر جوان دائی عالم شاہ میں عشق دا کی دسا سمرا دین اسلام ایمان دائی زلف دے پیچ کمند اندر آئی پریوی کونسل ہوئے یا دہشتگردی دی عدالت ہوئے یا انگریزوں دا کوٹ ہوئے یا انہیں یہود و نصارا دے ایجنٹا دا ہوئے گل اک ہوئی ہے زلف دے پیچ کمند اندر جدو پھس جائے پھر بھڑکنا کی سبحان زلف دے پیچ کمند اندر دسو جی ایسا پریشان ہوئے سی انہاں کول سوال ہے تہاڈے کول نہیں آج خود جواب دین گے کمال والی بات سوال ہونا کوڑے تو آڑے کوڑے تو نہیں رہنے جنہ نار بیتی ہے دسو جی کسے موقع تے ہوئے ہو تو ساتھ اپنی امی جان لوں کیا چھٹے سی ماں جی رونا نہیں رونا تو ہوئے جڑا پکت پشتاوا میں تو خود کیتا ہے کمال آنی بات ہے زلف تے پیچ کمند اندر جدو پھس جائے پھر پھڑکڑا کی رکھیں قدم جمع کے عشق اندر سخت گھاٹیاں ویکھ کے تھڑکنا کی جنہ پھا فراق دا گل پایا دس انہاں نوں جانیاں جھڑکنا کی لگی جاگ تا لگی بابی جاگ لائی پاکستان دی ہاں یہ دودھ تے ایسی جاگ علم الدین لائی ہاں غازی مرید حسین لائی ہاں یہ ایمی نے تے لڑکنا سی دو دن نے میاں صاحب پیر نیک عالم شاہ صاحب گل بڑی بڑی کی تھی یہ جاگ لگی تو پاکستان کا مطلب کیا پھر بنیا گل سمجھا یہ جاگ بابے لائی یہ غازی محمد صدیق لائی غازی محمد عبداللہ لائی ہاں جی یہ ساری جاگ ہی نہ لائی آج تسی کہن دے جی پاکستان میں اذان نہیں ہونی میں کہنا بابے کو پوچھو تسی جاگ کیوں لائی
دادا صاحب آکے تھے جاگ لائی دسو جی تسی تے کیوں آئے اذان بند کرانا ہے میں سلطان الہند کولو سوال ہے بابا جی تواڈے صدیاں بعد بھی تواڈے درد کتا تے پیشاب بھی میں خادم حسین نہیں بندا تسی دسو پرتھوی راج دے اٹھاں وچ کیوں جا کے بیٹھے اذان دیوان واسطے یا بند کرانا میں امام ربانی کول سوال جناب قلعہ گوالیار وچ کیوں گئے ہو اندر جا کے اذان دتیاں یا بند کرائیاں ذلیلو تسی اذان بند کران دیو اے سارے فقیر میدان وچ آ گئے ایویں نہ گلاں نہیں ہوندیاں ہاں نا دادا صاحب غزنی تو چل کے حضور دی شان دسن آئے یا مصطفی جان رحمت دے پرچے کٹانا ہے ہاں جی بابا فرید ٹپے تے جا کے تو ڈیرا لایا حضور دی شان دسن واسطے یا جڑا مصطفی جان رحمت پڑے گا مولانا سپیکر غلط استعمال کیتا کتیا سپیکر غلط ہو استعمال ہے جتے گانے ہونن جے تو حضور کی بات ہو تو پھر بات ہی بات ہے واہ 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 مصطفی جان رحمت پہ بابا صلوات و سلام علیک یا رسول اللہ پہ بابا اللہ اکبر اللہ اکبر پہ بابا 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 حضور آ گئے بابا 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 میرے آقا دی جلوہ گری دنیا اوتے ہوئی تے بابا بابا تے جدو آپ دا ذکر بھی ہوئے تاں وی بابا تے مصطفی جان رحمت ہوئے تاں وی بابا تو کیا ہی ذوق افضا ہوئے تاں وی بابا بابا آج سکھ متراں دی ودھیری ہوئے تاں وی بابا بابا مصطفی جان رحمت ہوئے تاں وی بابا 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 زلف دے پیچ کمند اندر زلف دے پیچ کمند اندر جدو پھس جائے پھر پھڑکنا کی رکھی قدم جما کے عشق اندر سخت گھاٹیاں ویکھ کے تھڑکنا کی ایندا سال انشاءاللہ 21 اکتوبر نو مینار پاکستان جڑی ہونی نا او دنیا ویکھنی ہون وی ویکھی دنیا ویکھنی ایندا سال 21 اکتوبر مینار پاکستان جڑی ہونی پھر دنیا پہلے بھی بہت پریشان ہو گئی میں کہیں تے نہیں ہوندا ہاں زلف دے پیچ کمند اندر واہ واہ ہاں جی اے ساڈے جتنے علماء بیٹھن پیر بیٹھن سید بیٹھن اے سارے نعت خان بیٹھن سارے انہاں ویکھ کے سخت گھاٹیاں ویکھ کے تھڑکیا کوئی نہیں ہاں جی نہیں نہیں میرا غازی صاحب جاتا لوگ نے کہا تعلق ہے لے جا جتے لے لڑے تعلق دیا پترا ساڈے نہ تاں آ جائے اتنے مجمع میں نہیں رکھتے کیوں جی ہاں جی میں نو سپریٹینڈ کہندا مولوی کیوں آیا میں کہ حضور دی عزت واسطے آیا اور کیوں آیا واہ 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 کہندا کی کرنا باہر میں کہ مسیح دی جھاڑو دینا اور کی کرنا واہ واہ گل اور وچ غازی صاحب دا نام بدل لے تے پھر کہندے ہے کس طرح ہو گیا زلف دے پیچ کمند اندر زلف دے پیچ کمند اندر جدو پھس جائے پھر جنا پھا فراق دا گل پایا دس انہاں نو جانیاں جھڑکنا کی لگی جاگ جاگ نہ لائی ہاں جی جاگ نہ لائی جے نہ جاگ نہ لائی ہوندی تو قائد اعظم مقدمہ لڑن نہیں سی آنا اور ٹٹو تسی قائد اعظم نہ زیادہ وکیل ہو تسی زیادہ جج ہو قائد اعظم محمد علی جناح کے کھڑا ہو گیا کہنا میں علم الدین نارا اقبال کھڑا ہو گیا کہنے لگا میں علم الدین نارا پیر سید جماعت علی شاہ صاحب کھڑے ہو گیا کہتے میں علم الدین نارا پیر میر علی شاہ کھڑے ہو گیا کہتے میں علم الدین نارا سید دیدار علی شاہ صاحب کھڑے ہو گیا کہتے میں علم الدین نارا اور تو کیڑا ٹٹو شیخ الاسلام ہوئے شیخ الاسلام تو پیر میر علی شاہ ہے پیر جماعت علی شاہ ہے اور دیدار علی شاہ ہے بابا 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 او علم الدین نال کھڑا ہے تو ٹٹوا جنہاں نہ ایسی انہاں نال ہی کھڑا ہویا ہاں جے تو اسلام دا کوئی ہوندا تے تو ممتاز قادری نال کھڑا ہونا سی ہاں اے تے پھر اینا وڈا تے تو جنہاں تے جے پیر میر علی شاہ صاحب جتے پیشاب کیتا تو اس پیشاب دا مقابلہ کرنا
پیر میر علی شاہ نو نہیں نظر آیا منڈا قانون ہاتھ چ لیا تم بکواس کرنا ہے جناب لوکاں نو ورگلاندا تیری تحقیق ہاں تے تیری تحقیق آئی ہوئی تینو ادھر آ واپس آ توبہ کر ممتاز قادری دے پیرن جا پھر در رسول تے جا جی میں بڑا وڈا غداری کیتی یہود نصارا دے کہن تے ہاں ساڈے تے ساڈے کٹ کیوں لگدا ذلیلا جدھر جرم کیتا ادھر معافی مانگ جا کے اسی تے کتے جے ہاں تے مالک دا کھا کے بھونکنا نہیں واہ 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 لبائی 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 سارے بھائی تھک گئے ہو تو پھر بس کر دینے ہیں اینج نہیں بات توجہ آخری گل ہوں میں کرن لگا آخری بات توجہ کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری واہ واہ بیٹھ جاؤ بھائی انج نہیں بالکل اچھی طرح پہلی طرف بیٹھو بالکل آرام نال اے تے کوئی بات نہیں اسی تے تہاڈی تربیت کرنی جی کمال والی بات ہے جی تو بہت سارے پانی پت جناب اسی حضور دے دین لانا ہے تخت تے کمال والی بات ہے بہ جاؤ بالکل بالکل تسلی نہ بہ جاؤ کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری پچھلے تھک ہے اوئے لنگر تیار ہے بابا اوئے جلے ہو ہنسنے والی بات نہیں ہے حقیقت بات ہے کون دیتا ہے دینے کو منہ چاہیے آ دس اوئے سعودی عرب دے پیسے کھا کے لنگر پھر بھی نہ چلے تے بابے دے دربار تے آ کے ہر شے مل رہی کون دیتا ہے دینے کو مو چاہیے سارے بولو کون دیتا ہے دینے کو مو چاہیے کون دیتا ہے دینے کو مو چاہیے بوتھا چاہیدا بوتھا کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری لطف نہیں آیا کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری قرض لیتی ہے گناہ پرہیزگاری قرض لیتی ہے گناہ پرہیزگاری لو جی آخری میری بات گفتگو ختم قرض لیتی ہے گناہ پرہیزگاری یہ مانا ہے وے بھائی قیامت والے دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم گناہگار ادھر ادھر حضور میں پھنس گیا میں میرے پاس حضور فرمان کے ٹھہریے بھائی ٹھہریے بھائی ٹھہریے اے پاکان امت دادا صاحب یارویں والے پیر سلطان الہند خواجہ بہاؤ الدین نقشبند بخاری شاہ رکن عالم پیر میر علی شاہ اعلی حضرت بریلوی مجدد الفسانی بابا فرید یار سنی کیوں جدا ہے میں ویکھ دینا ہے مینوں اج تک سمجھ نہیں آئی چلے ایک شیر بھی مان وچ نہیں ہے نہ وچ خدا دی قسم دائیں بائیں سنی کیوں ویکھ دی جی وہ یہ کرتا ہے وہ یہ کرتا ہے وہ بڑی تقریر کرتا ہے میں کیا تقریر تقریر تو یہ ہے کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری اے
اے سارے پاکان امت علیحدہ کھڑے ہون گے، اے سارے پاکان امت علیحدہ کھڑے ہون گے، تے آپس وچ مشورہ کرنا کہ بھائی سارے گناہگاراں نے حضور نو گھیریا، تے زیارت بھی کرنی تے طریقہ بھی کوئی نہیں، اے آپس وچ مشورہ کرن گے بھائی جڑے گناہگار بھجی جا رہے ہیں انہاں کول ایک ایک گناہ ادھار لے لئیے، واہ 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 تے جدو اے فرشتے پھر انہاں نوں وی جان دے کہ بھائی ایک ایک ساڈے کول وی ہے اسی وی جا، جدو اے اندر داخل ہون گے رسول اللہ فرمان گے داتا صاحب تسی یار یار بھی تسی، عرض کیتی حضور اور زیارت دا طریقہ جی کوئی نہیں سی، بابا ذوق افزا کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری، قرض لیتی ہے گناہ پرہیزگاری، آج آلہ حضرت بریلی کلر ہے جی، یہ کہتی ہے بلبل باغ جنا، لیاؤ جی وجہ حضور دی شفاعت دے بارے پہ گل کی، امام احمد رضا آگا قیامت تک جی ایویں نہیں احمد رضا احمد رضا ہو رہی، اے ہو جا حضور دی شفاعت دے بارے بابا گل کی دیا قیامت تک جس کونے تے جاؤ گے ہن احمد رضا تو بغیر گل نہیں بننی، ہاں گل نہیں بننی، لکھ کوئی الٹا ہوے سیدھا ہوے گل بنانی پڑنی، کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری، قرض لیتی ہے گناہ پرہیزگاری، واہ واہ لو جی غازی المدین رحمت اللہ تعالی علیہ آپ جدو جلوہ گر ہو گئے قبر انور وچ، تے سال تو بعد ہندوؤں نے اجتماع کیتا، ہندوؤں کول پیسہ بڑا سی بڑی دنیا ہندو اکٹھے ہوئے بنیے سارے سارے ہندو اکٹھے ہوئے، ایک ہندو گندا چڑھیا سٹیج ہوتے انہیں گندی کتاب لہرائی، وہ دا نام ہے کدی بھی نہیں لیا، بیٹھ جاؤ بھائی بیٹھ جاؤ ایتھے بیٹھ جاؤ بیٹھ جاؤ، توجہ وہ گندی کتاب ہے لہرائی، او ایک ہندو کہنے لگا مسلموں نے کیا سمجھا ہے کہ ہم نے راجپال کو مار دیا یہ کتاب ہم دوبارہ چھاپیں گے، مجمع وچ ایک چیردا ہویا سیدھا سادہ مسلمان، نہ حافظ نہ قاری نہ مولوی، عشق اپنے فیصلے کرنے میں خود بڑا دلیر ہوتا ہے، فتوی نہیں پوچھتا، حضرت جی جائز ہے حضرت جی میں نے دسنا، عشق اپنے فیصلے خود کرتا ہے، ذلیلو نینے پڑھیا تے پڑھو، ممتاز نے کسے پوچھا تھا، میں کہا عشق نہیں پوچھتا کسے کو، ہاں بالکل یہ پکی بات، لکھاں دے مجمع نو چیر دے ہویا ایک سیدھا سادہ مسلمان سٹیج تے آ چڑھیا، میں کہا اقبال او کون سی، کہندا تینوں پتہ نہیں، یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے سہارا او دریا، او چوڑیو تہاڈی وجہ تو اوباما نہیں کمیا، اوباما ممتاز قادری دی وجہ تو کمیا، بے شمار بے شمار، توجہ میں نے پتہ ہے نش کیوں آئی، میں ایک دل وچ خیال کیتا جی ایک گل قبول ہے تو پھر کوئی نشانی ہونی چاہیے، واہ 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 واہ، میں گل سبحان اللہ سبحان اللہ، میں گل سوچی دل وچ کہ اگر یہ قبول ہے تو ایدی کوئی نشانی ہونی چاہیے، ماشاءاللہ سبحان اللہ، واہ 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 واہ، کیوں ان کے در سے خالی جائے، ان کے در سے خالی جائے یہ تو ہو سکتا نہیں، جن کے دروازے کھلے تھے ہر گدا کے بعد، واہ واہ سبحان اللہ سبحان اللہ، بالکل یہ تو بھی خوشخبری ہے، گل وچ ہو رہے، ہاں گل وچ ہو رہے، کیوں جی بابا کیا بات ہے گل وچ ہو رہے، سبحان غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے سہارا و دریا، سمٹ کر پہاڑ ان کی حیبت سے رائے، سبحان اللہ، دو عالم سے کرتی ہے بیگانہ دل کو عجب چیز ہے لذت آشنائی، او مجمع نو چیر دے آ چڑھیا سٹیج ہوتے سیدھا سادہ مسلمان، او ہندو انج کمن لگ پے، میں کہا جناب واہ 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 واہ، لکھاں دا مجمع سی لکھاں، تے ہندو انج کمن لگ پے کسی دی جرات نہ ہوئی اس نو ہاتھ پاندے، میں کہا گل وچ ہور سی حضور دی عزت واسطے آ رہے سی تے کسی دی جرات، او انج جناب نے جا کے سپیکر او لالا او لٹو
وہ کفر کلی تو سمیت پرا ہو گیا مودی دا دادا بابا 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 مودی تینوں پتہ ہونا چاہیدا ساڈے تے ایک ٹائم بعد بندے ہویا وی لاکھاں ہندو قابو نہ کر سکے اونوں تو سانو دھمکیاں دیندا لیکن گل سی او دے وچ غیر آون جڑے جی ہندو نال یاری لان والے تے ہورن او لاکھاں مجمے نوں چیر کے آ گیا اونے سپیکر انج تال پکڑ لیا او کہن لگا لا لیو او تسی کی سمجھدے ہو اسی دوبارہ کتاب چھاپا گے تے لاو پھر سنو چھاپو جا کے لیکن ایک گل یاد رکھنا اسا علم الدین نوں دفن کیتا ہے جس چھرے نال اونے ماریا او باہر رکھ کے گیا لبيك يا رسول الله پھر اوہی چھرا لے کے ممتاز جڑا کوسار مارکیٹ گیا پھر او باہر رکھ کے گیا پھر اوہی چھرا غازی سلیم لے کے گیا پھر اوہی حقیقتاً چھرا جڑا غازی تنویر صاحب لے کے گیا اور میں نو کہندے فون ہوتے کہندے تو جے کہندا علم الدین باہر رکھ کے گیا تو میں اوہی لے کے گیا اونا وقت او کہندے ہیں بھئی انگریز اس گل تے تحقیق کر رہے ہیں بھئی میں 27 چھریاں 4 منٹ وچ ماریاں گئی کہنے میں یونیک بن گیا اوتھے ہاں جی غازی تنویر کہندے تو جو بار بار کہندا ہے چھرا باہر رکھ کے گیا تے اوہی چھرا میں لے کے گیا تے میں 4 منٹ 27 مارے کہندے تینا نال ہی وہ مر گئے سی میں کہ نہیں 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 ممتاز جی 27 ماریاں تے میں بھی این کر کے واہ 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 بس واہ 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 وہ کہندے میں یونیک بن گیا پورے یورپ وچ بھائی انہوں خود میں نے فرمایا میں یونی میں کہ جی یونیک کا مانا کہندے وہ تحقیق کر رہے ہو یار 4 منٹے جنے کنج ماریا پھر کہندے میں نے انگریزا نپ لیا انہوں میں نے اپنے لفظ سنایا ذرا مزہ لڑنا اس لفظ دوتے فرمان لگے پھر میں نے سارے جم خانہ سی انہوں سارے نے میں نے نپ لیا آ کے پکڑ لیا تے میں اپنا پیر دے منہ تے رکھیا اس جڑا کہندا سی میں نبی ہاں میں نے انہاں لفظ اے ہی کہے جڑے میں تہاڈے سامنے سنا رہا کہندے مولانا میں اپنے پیر نال او دا منہ انج توڑیا جویں پلیٹ دے ٹکڑے کھچے دے بابا غازی تنویر بابا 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 غازی تنویر بابا بابا غازی تنویر بابا جب تک سورج چاند رہے گا حاجی تیرا نام رہے گا جب تک سورج چاند اینا دا بھی جنہ دے رستے سے آئے بیٹھے ہیں تے قیامت تک جڑا حضور دی عزت تے پیرا دے گا جب تک سورج چاند رہے گا حاجی تیرا نام رہے گا لطف نہیں آیا واقعی میں نوڑ جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا سنو اے دہشت گرد کرنے والے ذلیلو جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا کٹھی آواز نہیں آ رہی اسی انہاں نوں دسنا ہے پترو تسی ممتاز نو دہشت گرد کیا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا اج بھی لطف نہیں آیا کٹھی آواز نہیں آئی جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا جب تک سورج چاند رہے گا غازی تیرا نام رہے گا بیٹھ جاؤ بیٹھ جاؤ واہ واہ کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری کیا ہی ذوق افزا شفاعت ہے تمہاری قرض لیتی ہے گناہ پرہیزگاری خامہ قدرت کا حسن دستکاری اجی واہ واہ ڈھلی ہو گئی اس طرح تو نہیں نہ خامہ قدرت کا حسن دستکاری کیا ہی تصویر اپنے پیارے بابا توجہ بیٹھ جاؤ
میری لبیک یا رسول اللہ شاہ لبیک یا رسول اللہ کتے دی واوا نہیں مالکاں دی واوا کتا کتا ہی ہوندا ہاں کتا کتا ہی ہوندا لبیک یا رسول اللہ توجہ توجہ توجہ